بسم اللہ الرحمن الرحیم۔ من شمارا چہ احساس ویلفیئر آرگنائزیشن نیمگا وش اتک گوشاں۔ چوش کہ رمضان شریف ءَ کوڑاس مزاردان ءِ آپ ءِ مشکل ءَ یک ویڈیو کلپے سوشل میڈیا ءَ شنگ کنگ بیتگ ات۔ بلوچستان کے دور دراز علاقہ، پہاڑی علاقے میں یہ کوڑاسک مزاردان کا علاقہ ہے، یہ سارے کہہ رہے ہیں، بھائی ہمیں پانی کی ضرورت ہے۔ یہ جو مائیں ہمارے، بہنیں ہمارے، یہ سب مجھے کہا، بھائی ہمیں پانی کی ضرورت ہے، آپ ہمارے پانی کے لیے کوشش کریں۔ اس ماں نے ہمیں یہاں پہ روک لیا اور اس نے کہا، اماں وتی ہبراں بگا۔ پانی مرا بدے، من دگہ ہرچی کہ اللہ دن متن نہ مرت خالی۔ آپ مرا۔ یہ ماں کہہ رہی ہے کہ ہمیں پانی کی ضرورت ہے، ہمیں اشد پانی کی ضرورت ہے، آپ ہمیں پانی دے دیں تو اللہ تبارک و تعالیٰ آپ کو بہت کچھ دے گا۔ گڑا احساس نمائندہاں کوڑاس مزاردان ءَ وزٹ کت۔ کوڑاس مزاردان ءِ مردم پہ آپ ءِ جنجال ءَ دلبڈی داتاں۔ الحمدللہ چہ شمئے مالی کمک ءُ ابو فیصل ٹرسٹ ءِ ہمراہی ءَ اللہ پاک ءَ کوڑاس مزاردان ءِ آپ ءِ مشکل آسان کت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی دوستاں، احساس ویلفیئر آرگنائزیشن شمئے کلانی منتوارے۔ ہر ہما سنگت ءَ، ہر ہما برات یک بانکیں گوہاراں۔ اور یہ جہد ءَ احساس ہمراہ داری کتا کہ مزاردان کوڑاس کے آپ ءِ مشکل ءَ آسان کنگ ءِ واسطہ۔ اللہ پاک مئے گوں شمئے جہد ءَ، مئے گوں شمئے کمکاں قبول بکنت۔ دومی گپ ایش ہر ہما سنگتاں واجہاں کہ مئے ہمراہ داری کتگ، امید کناں کہ آ مدام گوں احساس ءَ ہمے رنگ ءَ ہمراہ داری کننت۔ اور یہ بابت ءَ مئے یک ادارے، بزاں کہ ابو فیصل ٹرسٹ، آئی ءَ ہم مئے گوما احساس گوما ہمراہ داری کتگ۔ اور یہ درگت ءَ احساس ابو فیصل ٹرسٹ ءِ منتواری ءَ گیپت کہ احساس دزبندی کنت گوں ابو فیصل ٹرسٹ ءَ ہر وہد ءَ گوں ہمے وڑیں جیڑہ آفانی مسئلہ کجام وڑیں معاملہ بنت، گوں احساس ءَ ہمکوپگ بہ بیت۔ انشاءاللہ اللہ پاک مارا شمارا دنیا اور آخرت ءَ کامیاب کنت۔ احساس پروگرام ءِ دوست براساں، ادے آپ ءِ باز قلت ات، آپ ءِ باز قلتی ءَ بعد اللہ پاک ءَ مہربانی کو، لیاقت ولی ءِ چیئرمین ءِ، شما احساس پروگرام ءِ چیئرمین ءِ، آئی محنتانی برکت ءَ چہ آئی رمضان شریف ءَ وتی تن ءُ گژنانا کاٹت۔ شپ نزانت، روچ نزانت، ات ہمدا گوں تن ءُ گژنا ادا ات رست، تاکہ ہمے شمسی سسٹم بور آئی ءَ کنائینتاں۔ نوں پدا وتی عید بھی خراب کرتا، آہتا ادا علاقہ آہتا وزٹ کنگا ٹینکی ءِ واسطہ۔ آئی باز باز مہربانی۔ بور ءِ کامیابی ءَ پسے کشگ ءُ حیرات کنگ بیتگ۔ بازار مردماں پہ کمکاراں کامیابی ءِ دعا لوٹتگ۔ اور منی دوستاں، ما شما اگاں فکر بکنیں، بچاریں، اور ما و شما بلکہ یک انچیں کارے کتگ، یک انچیں جہدے کتگ، یہ کارا بلکہ منی جند نہ، بلکہ یہ گونڈو نہ، بلکہ خدا ہم راضی گئے۔ مئے گوں شمئے کمک، مئے گوں شمئے جہد، یک انچیں جہدے اور آپ اور یہ گونڈوانی لنٹان سری بچکند تو بیت کن کہ اللہ پاک مارا شمارا راضی کہ اللہ پاک مارا شمارا یہ کار ذریعہ جوڑ کتگ۔ ما دزبندی کناں گوں وتی بلوچ راجا اور ہما انسان دوستاں اور ہما مسلماناں کہ اللہ پاک ءَ مال داتاں، کجام جاگہ چوشیں جیڑہ باں اور کجام جاگہ چوشیں آپ ءِ مشکلات باں، بایدیں گوں احساس ءَ مدام ہم کوپگ بے اور منا امید ہے کہ شما مارا ہر وہد ءَ دلبڈی دے اور انچیں کارانی کنگ ءَ۔ پہ بازار ءِ مردماں یک آپ ءِ ٹانکی ءِ بندگ ہم بندات کتگ۔ رمضان ءُ عید ءِ وجہ ءَ مستری ءُ مزدوراں چھٹی کتگ۔ یہ درگت ءَ احساس شمئے کلانی منتواریں کہ شما یہ گرانیں ساہت ءَ گوں احساس ءَ ہمراہداری کتگ۔ پہ بازار ءِ گونڈواں گد ءُ چمپل، پہ گریب ءُ تنگدستاں زکات ہم بہر کنگ بیتگ۔ احساس یک برے پدا کلیں کمکار ءُ ابو فیصل ٹرسٹ ءِ منتواری ءَ گیپت۔ دعا انت اللہ پاک مئے ءُ شمئے اے نیکیں کارا وتی دربارا قبول ءُ منظور بکنت۔ آمین۔